السلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا اس دا نام جتارن والا کسے میدان نہیں ہر دا. امداد کن امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العظم دستگیر. گھر والے بڑے با نصیب نے جنہاں نوں سرکار دا میلاد کروان دی توفیق اللہ عطا فرمائی ہے. جنہاں دے گھر بیٹھے ہیں میں روایات دے وچ بزرگاں دی ولیاں دے پاکاں لوکاں دی ہسٹری چ پڑھیا ہے فرماندے جتھے اللہ تعالی دے رسول دا ذکر ہوے ذکر کرن والے ذکر کر کے چلے جان گے کم و بیش 30 سال فرشتے اتھے بہ کے اللہ دا ذکر کر. یعنی یہ جگہ جڑی منتخب ہوئی ہے جتھے ذکر کدھرے بھی ذکر ہوے. اچھا جس جگہ تے ذکر ہوئے اتھے 30 سال فرشتے بہ کے ذکر کر دیں جس دل وچ ذکر ہوئے جس دل وچ ذکر. یعنی جڑی مٹی دا ہے ٹوٹا ہے زمین دا اس گوشے تے بہ کے اسیں کیتے اللہ 3000 سال کم و بیش فرشتے بہ کے اتھے ذکر کر دیں جتھے دل وی یار دا ڈیرا آ جائے جتھے سائیاں دا پھیرا آ جائے جتھے سائی نظر کر دیں جتھے سائیاں دی کرم نوازی ہو جائے. ہن یاد رکھو اے تسی دودھ چون جاندے ہو پنجابی دی مثال دین لگا اے پہنا ماما تیاں دودھ ابال دیاں کدی دودھ نور نور ہی ہے نا سارے نکیا ہوندیاں سننے آیا قاری صاحب نور ہے دودھ نور آکھ دینا بابا جی نور آکھ دے دودھ نو اے پاکیزہ ہے. اج تک سائنس بڑا کچھ کر لیا پر اج تک سائنس نو اے نہیں پتہ لگا وی اندر کیڑی او مشینری لگی ہے تے مجھ کھاندی ہے ساوے رنگ دے پٹھے تے اندر اندر ہی نہ پتہ نہیں کیڑا کوئی سسٹم لگے ہے چٹے رنگ دا دودھ دیندی ہے تے جو خوشبو ہوندی کدی تسی معطر ذہن نہ رہا تارا مار کے تے خیال دے نال ذہن لا کے اس بالٹی دے نال نیڑے ہو کے سنگو نا وہ جڑا خوشبو دا لمحہ خدا کچھ اور ہی نہ کیونکہ انہوں نور کیا جاتا ہے. میں گزارش کر رہے ہیں بس بات ختم کر لگا پھر میں نے پائی یار محمد نے آخیا سی کہ 11 بجے ساڈا دل دعا ہو جائے تے میرا ہر 11 دے نیڑے ہی کڑی دی نہ سوئی کھائیں ٹک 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 کر دی جا رہی ہے تے کوئی 2-4 منٹ جے زیادہ ہو جان تے معافی چاہنا تے 9 منٹ رہندے تے جے 9 منٹ کوئی مانگ پے نہیں لوا دے ہو سکتے روٹی جو کھان پے بھی ہے تے پوکھو وے چوکھی ایک روٹی کھا لے تے دینا راکھے جے لوڑ پے تے مانگ لوے اجے تے پھر بندہ مانگ لوے تے کوئی گناہ ہے ثابت رہا بھائی محمد یار یہ مانگ لوا تے مولویاں نے بڑی کال ہوندی ہے چھتی چلیے کل پھر پٹی لانی ہے اسی بھی روز پٹی لانے ہاں پٹی انشاءاللہ او لگے جدا کیلو کھیڑ کوئی نہ سکے کچی پٹی نہ لا او پٹی لا جڑا تو کیل ٹھوکیا ہوئے نا. ایک میں ترخان نو پوچھیا بھیا بوا جڑا نا یہ چی چی کردا ہے او سا کیا کچے کاریگر دا بنی ہے جاں چی چی کردا ہے جے چنگے کاریگر دا ہاتھ لگ جائے نا تے بوا چیکدا نہیں جے چنگے کاریگر دا ہاتھ لکڑ نو لگ جائے تے بوا چیکدا نہیں تے جس بندے نو چنگے کاریگر دا ہاتھ لگ جائے. سبحان اللہ میں عرض گزارا بس بات ختم کرن لگا بالٹی دے وچ تسی جدوں جا کے دودھ چوندے ہو اے میری ماواں بہناں دھیاں میری آواز سن رہی ہیں چھت تے بیٹھیاں آواز جتھوں تک جا رہی ہے تے جدوں دودھ واپس آندا ہے تے جس پتیلی دے وچوں دودھ پانا ہوندا ہے او پتیلی تو نہیں شرط کر دیاں صاف کر دیاں. میرا سوال ہے تہاڈے ساریاں کے عورتاں کے بھی سوال مرداں کے بھی التجا کہ بالٹی کیوں دھوتی آ مائی بہن کے ہاتھ جوڑ کے عرض گزارا پتیلی کیوں دھوتی ہے تے دوویں یہی جواب دیں گے
ਇਹਦੇ ਚੱਲਾ ਦਾ ਨੂਰ ਪਾਣਾ ਅੱਲਾ ਇਹਦੇ ਚੱਲਾ ਦਾ ਨੂਰ ਪਾਣਾ ਇਹ ਅੱਛੀ ਬਾਤ ਨਹੀਂ ਇਹ ਇਨਸਾਨੀਅਤ ਨਹੀਂ ਇਹ ਗੈਰਤਮੰਦੀ ਨਹੀਂ ਇਹ دین رسول اللہ علیہ الصلوۃ والسلام نہیں کہ گندے بھانڈے وچ نور پایا جائے میں تیرے اگے سوال کرنا کہ جڑا تیرے منہ وچ آندا ہے اونوں گندے بھانڈے وچ نہیں آندا جڑا تیرے دل وچ آندا ہے اس گندے اس بھانڈے نوں گندا کیوں کرنا ہے بالٹی نوں تو صاف کیتا ہے گلاس نوں تیری ذات نے صاف کیتا ہے پانڈا کیوں صاف کرنا ہے اس واسطے صاف کرنا ہے ایدے وچ پاک شے پانی دی پلیت شے وچ پاک شے پاویے تے تھلے والی بیس جڑی ہوندی ہے بنیاد ہوندی ہے گلاس اگر اوتھے پیا ہے کولا اس کولے نو اگر کتا چٹ جائے تے پھر باز میر بندہ اودے وچ دودھ پیندا ہے کیونکہ وہ آندا ہے اسلام اجازت نہیں دیتا اسلام اجازت نہیں دیتا ایک واقعہ عرض کر کے اجازت چاہوں گا کہ ایک اللہ دے ولی سن انہاں دے کول ایک بندہ رہا تے کچھ دیہاڑیاں بعد نا ایک بندہ آ گیا جڑے بھی فقیراں درویشاں دے ڈر نال رہندے نا جویں تہاڈا تے میرا پنجویں دا بورڈ دا امتحان ہویا قاری صاحب ہویا پھر اٹھویں دا بورڈ دا امتحان ہویا پھر دسویں دا بورڈ دا امتحان ہویا پھر بارہویں دا بورڈ دا امتحان ہویا پھر بی اے دا امتحان ہویا پھر ایم اے دا جے ایم فل کرے تا بھی لاسٹ دا امتحان ہے سند ویلڈ ہو دیے جدے تے مور لگی ہوئی اسی طرح جڑے فقیر دے در تے رہندے نا اللہ دے ولیاں دے در تے رہندے نا داڑھی رکھن نال امتحان پاس نہیں ہوندا اکھاں دی سرما پاڑ نال امتحان مینوں ایک دن مولوی ٹکر گیا مولوی میں تقریر پیا کراں او چٹیا ہوئے تے شرارت کرے ایویں کچھ کچھ کرے اونوں سمجھ نہیں ہر بندہ عشق نہیں سمجھ سکدا ہر بندے دا موضوع ہی نہیں عشق ہر دے اندر عشق دا ویڑا وڑدا ہی نہیں شریعت لے کے لگا پھردا ہے اوے شریعت اپنی تھاں ہے شریعت نہ ہوئے تے ایمان مکمل نہیں تے بلال نو جا کے پوچھتے صحیح کہ کعبے دی چھت تے مزہ کیا ہے اس اگر نماز پڑھن دا لطف اور سی سبحان اللہ روزے رکھن دا جلوہ اور سی بیت اللہ دا تھلے طواف کرن دا سواد اور سی لیکن جڑا چھت تے کھلو کے کعبے دی چھت تے کھلو کے بیت اللہ شریف تے کتھے بلال پیدا کتھے میں بکاؤ مال رنگ دا کالا کپڑے پاٹے جتی کوئی نہیں وطنوں میں وطن نہ کلی نہ جلی نہ منجی نہ پیڑا نہ ڈیرا نہ ویڑا نہ کارا نہ کوٹھیاں نہ تیرے کول ہے کی ہے اسا کیا میرے کول کچھ تے ہے نہ صدیق اتے چڑھیا نہ فاروق گیا نہ عثمان گیا نہ حیدر قرار گیا تے جے کعبے تے چھت تے کھلو دیواری آئی ہے اس وکاؤ کارے مال دیواری آئی ہے آواز تو کی آئیے اے او محمد صلی اللہ علیہ وسلم ہے جڑا زہر نہیں ویکھدا باطن نو جاندا سبحان اللہ جڑا زہر نہیں ویکھدا جدوں کعبے دی چھت تے سی نا بلال کھلوتے آ تے حکم ہویا اللہ حکم ہے تانوں کدی کسے نال عشق ہو جائے نا اللہ کرے ہویا ہوے تے سجن کوٹھے تے کھلوتے آ ہوے تے توں او تھے وانا جی بے کے داتری دا بانا کیتے آوے تے نگاہ ماں تیری ہیں یار آلو ہاں تے توں کوٹھے تے کھلوتے آوے تے تیرا سجن نال آلے کوٹھے تے بے کے روٹیاں پہ پکاندہ آوے تے تیری اکھ نہ رکھ ٹکراوے اونج سکون نہیں آ جاندا تے بلال چھت تے کھلوتے ہے تے تھلے سرکار بیٹھے عرض کردا ہے میں سرکار فرمایا اذان دے تے بادشاہ فرمایا سن ویکھو نا کیا اکلی دلیل ہے بس کر پتر بہ جا کیا سمجھداری ہے تے کیا شعور ہے کیا اس نے علم ہے تے کیا عقل دی پرواز ہے تے کعبے دی چھت تے کھلو کے سوال پہ کردا ہے اگے تے میں دیوارے کعبہ نو ویکھ کے اذان دینا سبحان اللہ
تے اج میں چھت تے کھلوتے ہاں تے میرا منہ کڑے پاسے ہونا چاہیے بڑا سوہنا سوال ہے اندر آگے تے مزہ نہیں ہونا قاری صاحب دی تقریر جاگ کے سنی ہے تے سو کے سنی ہے تے ستیاں وی سن لئیے تے کوئی کام دی گل لب جائے تے انج جاگدیاں وی تو وی جاگن والا چنگی ہوندی ہے ہن کعبے دی چھت تے بلال ہے تے بلال تو ٹک ٹکی بن کے نہ یار دے لو گے میرے کول میرے دامن جڑی اے گل ہے ایندی کوئی گل نہیں ہن سرکار نے فرمایا منہ در گل ہے جدھر میں کھڑا یہ سارے علماء نے گل کیتی ہے اور سارے نو پتہ ہے لیکن جڑی میں نے یار نے گل دسی ہے نا مرشد نے بلال نے کوٹھے تے کھلو کے نا تے سرکار نے ویکھ کے آکھیا گڈیاں دے تھوم آئی آ ڈبا ڈبا میں ڈھونڈا کیڑے ڈبے وچ تھوم آئی آ سڑ گیا ماس میرا ہڈیاں چک لوی تھوم آئی آ سارا جگ ویری ہے اک کلا دردی تھوم آئی آ سارا جگ رس جاوے اک رسی نہ تھوم آئی آ سارا جگ چھڈ دے ثابت ہویا سجدے والی نماز اور دیدار والا جلوہ اور وہ بندہ ولیاں دے بوئے تے پھردا رہیا اوہدا جو ٹیسٹر لگا نا امتحان ہویا تسی بھی کہیں مرشد دار دے مرید بیٹھے ہو لیکن دو چار سال بعد پیچھے ہو گئے ہو پھر کوئی کام پیا دنیا دا پھر نیڑے لگ گئے ہو پھر پیچھے ہو گئے ہو پھر نیڑے لگ گئے ہو وجہ کی ہے جدو اٹھ پنجویں دا امتحان ہوندا ہے پھر بورڈ دے پیپر ہوندا ہے پھر مرشد دی طرف کوئی ترجمان ہوندا ہے جڑا نال ٹچ کر کے حساب لیندا ہے یہ پانچ کلاساں دا کوئی سواد آیا جدو دنیا دی لپیٹ وچ تے مرشد دی عشق وچ جنوں کھنگالدا نا وہ فیل ہو جاتا یہ سمجھدا میں نے پیر کوئی نہیں یہ سمجھتا میں نے پیر کچھ نہیں دیتا تو نے سکول چ پڑھیا ہوئے تو تن کچھ دے بے نا تو جدو بھی گیا سرکار دعا کرو نا منڈے دا ویاہ ہو جائے ہو گیا کڑی گھر بچہ ہوئے کاروبار چل جائے پتر وکھرا ہو گیا نواں مکان بن جائے کار بینک جو قرضہ مل جائے میں نے ٹریکٹر مل جائے میری اگو پوترا جم پے پوترے دا پوترا جم پے وہ جدو بھی گیا دنیا دا مال لین گیا مرشد دنیا دے مال واسطے نہیں ہوندا دنیا آخرت سوارن واسطے مرشد در دی غلامی کیتی جاندی ہے کس دن تو اپنے پیر دے بوئے تے گیا کس دن جا کے آکھیا سیدزادہ کوئی بھی ہے نقشبندی ہے چشتی ہے سروری ہے قادری ہے کوئی بھی مرشد ہے تو جا کے آکھیا وے نظر کر تجد پڑا تو آکھیا وے نظر کر چہرے تے سنتے رسول آ جائے نظر کر میں جھوٹ نہ بولا نگاہ کر میں زنا نہ کرا نگاہ کر میں ہمسائے دا خیال رکھا مہمان دی عزت کرا وڈیاں دا حیا کرا چھوٹیاں نال شفقت کرا غریب مسکین یتیم دی مدد کرا چوری رب دے گھر جا کے رب دے گھر دی خدمت کرا او جدوں وی مرشد کول آونا دنیا دا مال منگنا پھر اس امتحان جو فیل ہونے کے پاس ہونا فیل ہونے کے پاس کوئی بندہ ثابت کر دے کہ میں مرشد کو گیا تو میں کہا حضور دعا کرو نا میری تجدید قضا نہ ہوئے دعا کرو نا میں اشراک تک مسلط ہوں مرشد نے کیا ہوئے کوئی یہ ہو جا سبق پڑھاؤ نا جس صبر وچ سبق پڑھا میں بدر بہ کے لاجی دے کوٹ بہ کے ابل بہ کے فتو والے بہ کے پڑھا حلال پور بہ کے پڑھا جدو اک دباواں کملی والے دا دیدار ہو سبحان اللہ سوال کرنا اپنے مرشد اگے تیرا پیر اگر دنیا دے مال واسطے تو ذبح ہوئے ہیں تے مرید ہو گئے ہیں پھر دنیا دا مال دے گا تے دنیا دا لے لے گا جڑا آخرت دا مال دے گا وہ آخرت دی یاری سبحان اللہ تیرے جے متھے تے چٹے وال آ گئے ٹھڈا ہن تن راتی لگدا ہے ٹردیاں لڑکے دی ہتھی تے ٹوٹی نظر وی نہیں آندی بلب بالنا ہے ای باہرلا بلب بالیے تے باہروں نظر آندا ہے اندرلا بلب بالیے تے اندروں نظر آندا ہے سبحان اللہ باہرلا بلب بالیے
ਅਲੀਏ ਤੇ ਬਾਹਰੋਂ ਹਰ ਚੀਜ਼ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਏ ਜਦੋਂ ਮੁਰਸ਼ਿਦ ਦੀ ਗੁਲਾਮੀ ਚ ਮੁਰਸ਼ਿਦ ਦੇ ਨੂਰ ਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਤੇ ਰੱਬ ਦੇ ਪਿਆਰ ਵਿੱਚ ਆ ਜਾਈਏ ਆ ਕਈ ਤਰਖਾਨ ਉੱਚੀ ਨਾਈ ਜੱਟ ਜ਼ਿਮੀਦਾਰ ਸਾਰੇ ਮੇਰੇ ਬਚਪਨ ਦੇ ਸਾਥੀ ਬੈਠੇ ਹੋ ਤੇ ਕਈ ਫਜ਼ਲ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਕਈ ਚੂਰਾ ਸ਼ਰੀਫ ਵਾਲਿਆਂ ਦੇ ਮੁਰੀਦ ਬੈਠੇ ਹੋ ਅਲੀਪੁਰ ਸ਼ਰੀਫ ਵਾਲਿਆਂ ਦੇ ਮੁਰੀਦ ਬੈਠੇ ਹੋ ਬਾਹੂ ਸੁਲਤਾਨ ਵਾਲੇ ਆ ਚਿਸ਼ਤੀ ਬੈਠੇ ਇਹ ਨਸ਼ਾਈ ਬੈਠੇ ਹੋ ਇਹ ਅਤਾਰੀ ਬੈਠੇ ਹੋ ਤੇਰੇ ਮੁਰਸ਼ਿਦ ਨੂੰ ਆਖਿਆ ਜੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਦੀਦਾਰ ਹੋ ਜਾਏ ਜੋ ਸ਼ੀਦ ਮੁਰਸ਼ਿਦ ਕੋਲ ਜਾ ਕੇ ਮੰਗੋਗੇ ਮੁਰਸ਼ਿਦ ਦੀ ਨਿਗਾਹ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਉਹੀ ਅਤਾ ਕਰੇਗਾ ਮੁਰਸ਼ਿਦ ਦਿੰਦਾ ਨਹੀਂ ਮੁਰਸ਼ਿਦ ਰਾਹ ਖਾਂਦਾ ਹੈ ਉਹ ਬੰਦਾ ਵੀ ਕੁਝ ਦਾ ਰਿਹਾ ਇੱਥੇ ਰਿਹਾ 5 ਸਾਲ ਬਾਅਦ ਆਉਂਦਾ ਇੱਥੋਂ ਕੁਝ ਨਹੀਂ ਲੱਭਾ ਕਿਸੇ ਦੱਸਿਆ ਵੀ ਉਹ ਫਲਾਣੇ ਸੂਫੀ ਹੋਰੀ ਉੱਥੇ ਟੁੱਟ ਜਾ ਉੱਥੇ ਗਿਆ ਕਿਧਰੇ ਗਿਆ ਜ਼ੁਲਫਾਂ ਦਾ ਪੀਰ ਕਿਧਰੇ ਗਿਆ ਦਾੜੀ ਨਿੱਕੀ ਕਿਸੇ ਦੀ ਵੱਡੀ ਪਤਾ ਬ੍ਰਾਂਡ ਹੁੰਦੇ ਕਿਸੇ ਦੀਆਂ ਮੁੱਛਾਂ ਬਿਲਕੁਲ ਨਿੱਕੀਆਂ ਕਿਸੇ ਦੀਆਂ ਥੋੜੀਆਂ ਜਿਹੀਆਂ ਨਿੱਕੀਆਂ ਕਿਸੇ ਦਾ ਉਸਤਰਾ ਫਿਰਿਆ ਪੀਰਾਂ ਦੇ ਬ੍ਰਾਂਡ ਨੇ ਗੱਲ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਦਿਲ ਮੰਦਾ ਉੱਥੇ ਤੂੰ ਦੀਨ ਲੈ ਕੇ ਲਗਾ ਪੈਂਦਾ ਤੇਰਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਦੇ ਦੀਨ ਨਾਲ ਕੋਈ ਤਲਕ ਨਹੀਂ ਤੇਰੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਦੀਨ ਹੈ ਕਿਸੇ ਦੇ ਸਾਵੀ ਟੋਪੀ ਪਾਣਾ ਨੀਲੀ ਪਾਣਾ ਗੁਲਾਬੀ ਪਾਣਾ ਪੱਗ ਬੰਨ ਲੈਣਾ ਕਹਿੰਦਾ ਇਹ ਨਬੀ ਦੀ ਸੁਨਤ ਹੈ ਤੂੰ ਨਬੀ ਵੇਖਿਆ ਜਿਹੜੇ ਕਿਤਾਬਾਂ ਲਿਖਣ ਵਾਲੇ ਦੀਨ ਵੇਚ ਕੇ ਲਿਖਦੇ ਨੇ ਪਏ ਉਹ ਨਬੀ ਦੇ ਦੀਦਾਰ ਦੇ ਕਾਬਲ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਕਿਸੇ ਐਸੇ ਦੇ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਡਿੱਗ ਜਿਹੜਾ ਇੱਥੋਂ ਬਾਂਹ ਫੜੇ ਤੇ ਜਦੋਂ ਤੇਰੀ ਛੱਡੇ ਤੂੰ ਦਰੇ ਰਸੂਲ ਦਾ ਗੁਲਾਮ ਬਣ ਉਹ ਟੁੱਟਦਾ ਗਿਆ ਕਾਰੀ ਸਾਹਿਬ 5 ਸਾਲ ਉੱਥੇ ਕੋਈ ਮੁੱਛਾ ਮੁੰਨ ਲੱਭ ਗਿਆ ਕੋਈ ਦਾੜੀ ਵੱਡੀ ਵਾਲਾ ਲੱਭ ਗਿਆ ਕੋਈ ਜੁੱਟਾਂ ਵਾਲਾ ਲੱਭ ਗਿਆ ਕੋਈ ਮੇਰੇ ਵਾਲਾ ਜਿਵੇਂ ਮੈਂ ਡਰਾਮਾ ਬਾਜ਼ੀ ਨਾਲ ਜ਼ੁਲਫਾਂ ਰੱਖੀਆਂ ਉਹ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲਾ ਲੱਭ ਗਿਆ ਹਰ ਪਾਸੇ ਧੱਕੇ ਖਾਂਦਾ ਗਿਆ ਹਾਲੇ ਸ਼ਾਹ ਜੀ ਇੱਕ ਸਰਕਾਰ ਦੀ ਬੂਹੇ ਤੇ ਗਿਆ ਤੇ ਉਹਨੇ ਆਖਿਆ ਸਰਕਾਰ ਮੈਨੂੰ 5 ਸਾਲ ਹੋ ਗਏ ਧੱਕੇ ਖਾਂਦਿਆਂ ਤੇ ਮੈਨੂੰ ਲੱਭਾ ਕੱਖ ਨਹੀਂ ਮੈਂ ਬੜਾ ਬੜੇ ਪਾਪੜ ਵੇਲੇ ਉਹਨੇ ਆਖਿਆ ਜਿਹੜੀ ਉਹ ਫਲਾਣੀ ਨਹਿਰ ਹੈ ਨਾ ਉਸ ਨਹਿਰ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਕੁੱਲੀ ਵਾਲਾ ਬੈਠਿਆ ਡਾਢਾ ਬੜਾ ਹੈ ਵੱਡੇ ਵੀ ਮਾਰਦਾ ਸੋਟੀ ਨਾਲ ਵੀ ਮਾਰਦਾ ਤੇ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਵੀ ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਕਰਦਾ ਜ਼ਰੂਰ ਥੋੜ੍ਹੇ ਜਿਹਾ ਜੋ ਜੀ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਦਾ ਮੈਂ ਚਿਹਰਾ ਮੁਬਾਰਕ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨੀ ਹੈ ਫਿਰ ਜਦੋਂ ਮੈਂ ਗੱਲ ਸੁਣਾਉਣੀ ਹੈ ਨਾ ਫਿਰ ਇਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰਿਆਂ ਚਲੋ ਵੇਖਣਾ ਫਿਰ ਮੈਂ ਸਮਝ ਆਉਣੀ ਹੈ ਗੱਲ ਅੰਦਰੋਂ ਉੱਠੀ ਹੈ ਕਿ ਪੂੰਜੀ ਉੱਠੀ ਇੱਕ ਹੁੰਦੀ ਹੈ ਅੰਦਰੋਂ ਉੱਠੀ ਇੱਕ ਹੁੰਦੀ ਹੈ ਪੂੰਜੀ ਉੱਠੀ ਮੇਰੇ ਅੰਮਾ ਜੀ ਆਉਂਦੇ ਸਨ ਜਿਹਨੇ ਪਹਿਲਾਂ ਵਿਆਹ ਕੀਤਾ ਨਾ ਬਾਰੋ ਬਾਰ ਉਹਨੂੰ ਵਿਆਹ ਵਾਲੀ ਰਾਤ ਦਾ ਚਾਹ ਕੋਈ ਦਿੰਦਾ ਮੇਰੀ ਬਾਤ ਗਲਤ ਹੈ ਜਿਹਨੇ ਬਾਹਰ ਤੱਕ ਖਾ ਕੇ ਦੋ ਤਾ ਕੇ ਮਾਲਕਾਂ ਸਾਂਭ ਲਈਆਂ ਜਿਹੜੀਆਂ ਚਾਠੀਆਂ ਕੁੱਤਿਆਂ ਲੱਗੀਆਂ ਦੋ ਤਾ ਕੇ ਮਾਲਕਾਂ ਸਾਂਭ ਲਈਆਂ ਵਾਰਿਸ ਆਉਂਦਾ ਦੋ ਤਾ ਕੇ ਮਾਲਕਾਂ ਸਾਂਭ ਲਈਆਂ ਉਹ ਜਿਹੜੀਆਂ ਚਾਠੀਆਂ ਕੁੱਤਿਆਂ ਲੱਗੀਆਂ ਸਨ ਮੇਰੇ ਅੰਮਾ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ ਬੇਟਾ ਜਿਹੜਾ ਸ਼ਾਦੀ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਇਹ ਸੈਰ ਕਰ ਲਵੇ ਉਹਨੂੰ ਚਾਹ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਸ਼ਾਦੀ ਤੇ ਉਹਦੀ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹੜਾ ਪਾਕ ਦਾਮਨ ਬੀਵੀ ਕੋਲ ਲੈ ਕੇ ਜਾਵੇ ਤੇ ਬੀਵੀ ਪਾਕ ਦਾਮਨ ਦਾ ਤੋਹਫਾ ਦੇਵੇ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਦਾ ਮੁਲਾਪ ਹੁੰਦਾ ਫਿਰ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦਾ ਨਜ਼ੂਰ ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਇਹ ਤਰਬੀਅਤ ਕਰ ਪੀ ਐਚ ਡੀ ਕਰਵਾ ਇਲਮ ਸਿਖਾ ਲੇਕਿਨ ਪਾਕ ਦਾਮਨੀ ਦਾ ਰਾਹ ਵੀ ਵਖਾ ਪੁੱਤਰ ਜਦੋਂ ਬੀਵੀ ਦੇ ਕੋਲ ਪਹਿਲੇ ਦਿਨ ਜਾਣਾ ਤੇ ਧੀਏ ਜਦੋਂ ਤੂੰ ਖਾਮਨ ਕੋਲ ਪਹਿਲੇ ਦਿਨ ਜਾਣਾ ਇਹ ਬਰੈਸਲੈਟ ਇਹ ਅੰਗੂਠੀ ਇਹ ਮੋਬਾਈਲ ਇਹ ਤੋਹਫਾ ਨਹੀਂ ਕਲਮੇ ਗੋ ਕੋਲ ਵੱਡਾ ਤੋਹਫਾ ਜਿਸਮ ਦੀ ਪਾਕੀਜ਼ਗੀ ਔਰਤ ਆਪਣੇ ਖਾਮਨ ਕੋਲ ਤੋਹਫਾ ਲੈ ਜੇ ਇਮਾਨ ਦਾ ਖਾਮਦ ਆਪਣੇ ਬੀਵੀ ਕੋਲ ਲੈ ਜੇ ਤੋਹਫਾ ਈਮਾਨ ਦਾ ਫਿਰ ਜਦੋਂ ਦੋਵੇਂ ਈਮਾਨ ਵਾਲੇ ਰਲਣਗੇ ਨਾ ਹਦੀਸ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਅਲ ਇਨਸਾਨ ਮਿਰਾਤੁਲ ਇਨਸਾਨ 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 ਦਾ ਸ਼ੀਸ਼ਾ ਹੈ ਅਲ ਇਨਸਾਨ ਮਿਰਾਤੁਲ ਮੂਮਨ ਇਨਸਾਨ ਮੂਮਨ ਦਾ ਸ਼ੀਸ਼ਾ ਹੈ ਅਲ ਮੂਮਿਨ ਮਿਰਾਤੁਲ ਮੂਮਨ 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 ਦਾ ਸ਼ੀਸ਼ਾ ਹੈ ਇਨਸਾਨ ਮੂਮਨ ਦਾ ਸ਼ੀਸ਼ਾ ਮੂਮਨ ਮੂਮਨ ਦਾ ਸ਼ੀਸ਼ਾ ਫਰਮਾਇਆ ਅਲ ਇਨਸਾਨ ਮਿਰਾਤੁਲ ਇਨਸਾਨ ਅਲ ਮੂਮਿਨ ਮਿਰਾਤੁਲ ਮੂਮਨ ਅਲ ਮੂਮਿਨ ਮਿਰਾਤੁਲ ਰੱਬ ਜਦੋਂ ਮੂਮਨ ਕਾਮਲ ਹੁੰਦਾ ਫਿਰ ਰੱਬ ਦਾ ਸ਼ੀਸ਼ਾ ਹੁੰਦਾ ਫਿਰ ਹਦੀਸ ਆਈ ਕਲੂਬੁਲ ਮੂਮਿਨੀਨ ਮਿਰਾਤੁਲ ਆਰਫੀਨ ਕਲੂਬੁਲ ਮੂਮਿਨੀਨ ਮਿਰਾਤੁਲ ਆਰਫੀਨ ਕਲੂਬੁਲ ਮੂਮਿਨੀਨ ਮੂਮਨਾ ਦੇ ਦਿਲ ਮਿਰਾਤੁਲ ਆਰਫੀਨ ਆਸ਼ਕਾਂ ਦਾ ਸ਼ੀਸ਼ਾ ਆਰਫੀਨ ਦਾ ਸ਼ੀਸ਼ਾ ਤੇ ਜਿਹੜੇ ਫਿਰ ਉਸ ਸ਼ੀਸ਼ੇ ਦੀ ਸੂਰਤ ਵੇਖਦੇ ਨੇ ਰਾਨ ਇਸ ਸੂਰਤ ਨੂੰ ਮੈਂ ਜਾਨ ਆਖਾਂ ਜਾਨ ਆਖਾਂ ਕੇ ਜਾਨੇ ਜਹਾਨ ਆਖਾਂ ਤੋ ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਉਹ
بابا جی فرمان لگے اس کنڈی والے کو لگا جا بات ختم کریے بجلی بند تار آ گئی ویکیا جی جی تار آ جائے لائٹا نہیں جی رہی جا کلمہ آ جائے ایمان نہیں جی رہتا جی نیت پلیت ہو جائے نیرا پی جا شکل وہی رہی ہے نہ وہی رہ اسے پیو کا پتر اسے بیوی کا خامن انہوں بچیاں کا باپ اے تار لیے لائٹ دا مقام نہیں رہا جدا محمد تو پیار حل جائے تے بلان دے بازی لے گئے کتے تیتھی اتے بازی لے گئے کتے تیتھی اتے بابا جی شالا راہ پانا دا چنگا ہو گئے میرے شاہ جی حضور فرمند سن جدو سفر تے جاؤ تے اڈے تو راہ ادھے کو پوچھو پہلا انہوں پوچھ لو تو بدرد ہے بدر اڈے تو راہ پوچھا کیا ہے تو بدرد ہے جی بدرد ہے تے فرمند نے پہلا خدا مقام پوچھو پھر راہ پوچھو سرکارو کیوں آکھن لگے پہلا انہوں پوچھو تو سی تو کتھوں دے او وے نارو والا تو لال پور دا رستہ پوچھے کام پڑھنا ہے لفظ ضائع ہو گیا جب پہلا پوچھے گا بھائی جی تھی کتوں دے ہو اس آخر میں نارو والا تو سر چپ کر کے دوجے کو پوچھنا ہے اس آخر میں پرتھاں دا تو پھر تھوڑا ایمان ہونا چاہیے پرتھاں والے دے نیڑے ہے لال پور تے گلاب پور تے میٹ راہ انہوں پوچھو جیڑا علاقے دا وارث ہوندا ہے مرشد بھی انہوں بناؤ جیڑا محمد در دا غلام ایک بھائی میرے نال بیٹھے ہیں پتہ نہیں انہوں کی رولا ہے جی سنی شیعہ دا رولا ہے تاں بھی غلط ہے جی داڑی نکی وڈی دا رولا ہے تاں بھی غلط ہے نا کسی لو نہ ویخ اپنے آپ لو ویخ جڑا اپنے آپ نے ویکھے گا انہوں کسی نے ویکھن کی لوڑ ہی نہیں بزرگ بس بات ختم کریے آخیا وہ لگا جا ڈاڈا بڑے ہی کوڑا بڑے ہی ماردا بڑے ہی اج تک وہ بوئے تو میں خالی جانا نہیں ویکیا لگا گیا بابا جی بڑے گرجدار روبدار چہرے روبدار شخصیت موج والے دریاوا کا کام ہے وگنا پاوے ڈبے کو اترے یہو جہ فقیر سی فرمانے سن آنے والے واسطے بستر تے جان والے نے روکی دا نہیں فقیر دی علامت ہے آنے والے واسطے بستر تے جان والے نے روکی دا نہیں جڑا جان والے نے روکے نا پیار نال ایک واری روکن دا حکم ہے میں مدینہ شی بیٹھا تھا تو میرے پیشوا مرشد پاک نے مینوں فرمایا بیٹا جڑا مہمان آوے نا انہوں محبت نال آکھو جی کھانا کھاؤ گے پھر چہرے نوں ویکھو آخر گے تمہیں سمجھ آ جانی چاہیے انہیں کھانا ہے کہ نہیں دوجی باری آخو گے تاری عزت نفس مہمان نوازی نہیں پھر فرمایا آنا اج رو چہرے تو بعد غور نال ویکھنا ہے تو بیٹا دوسری بار نہیں آخنا پتہ نہیں انہوں کتنے کو کام نہ تو سب پیار نال کھانے کا بھی پوچھ لیا تو آخ بھی چڑیا باقی ہوں تھی مجرم نہیں جی روے تو سو باری بسم اللہ تو جی جاوے جان دیو روکو نا اپنا کام نہ خراب کرو جا کام تا آن جان والا وہ کرتے رہے آن جان والا سمجھتے ان پہ کو نہیں سمجھے تھی گھر عشق واسطے جانا ہے اگ لین کدی جانا ہے کدی کب خان جانا ہے کدی دھیان رکھنا بھی وہ بیبی کا جنم اج بدر گیا تو میں وہ گھر جانا ہے انج جہے چسکے واسطے جائے گا وہ چسکا لب جائے گا جہے کام واسطے مسیتی جائے گا وہی لگ اپنی نیت بابا جی کو چلا گیا سرکار نے آئی کر کے جب ویکھیا نا سمجھ نو آ گئی کام اس اکھ پہ ہو رہے اگے میں 5 سال بڑے فقیر کو رہا پر اس اکھ تیر نہیں ہو رہے چپ کر کے بہ گیا سرکار نے ٹورن والے فرمایا جی پوچھنا کتوں آیا ہے اپنا نہ نام دسی تے نہ مقام دسی میرا نام لگی ہے میری گل سنبھال کے کھڑیا جی ایتھے لیا کے روکی اگو مکان لگا انہیں آخیا جب تیرے کو پوچھنا کی نا ہی تے کتوں آیا ہے نہ نا دسی تے نہ مقام دسی میرا نا لوی نہ مقام دسی تے نہ نا دسی میرا نا لوی میرے شیخ فرماندے سن تو تے ہے ہی کوئی نہ تے نہ کوئی تیرا مقام ہے نہ کوئی تیرا نا ہے تے جب یار اگے اودے یار دا جا کے نا لوے گا انہوں تیرے نال مطلب نہیں جدا نا پیا لینا اودے صدقے تینوں تار دے گا Thank you.
بھی کدی کسی غیر کول جاؤ تے جیڑا خدا سجے نے اودا جا کے نا اگر میں فلانا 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 اس کرا تیری دائی نو پتا سر دتے سن فلانا فلانا ٹھوکدا پھر میں نا پھٹی لانا چھڑ دے باز آ جا تو پھٹی بڑی لانا ہے کہنا میں آج بڑا تروٹ لے لئی ہے تے جس ویلے تیری جنانی بیمار ہوندی تے میں نے فون کرنا شاہ جی ڈاکٹر آندا اینوں ہے کف نہیں پر ایدے اندر نہ کلاج دی پیڑ ہے وہ کلاج دی پیڑ نہیں جڑا لوکاں غریباں مسکیناں دا مال انج اڑپ کر کے اونوں کھوانا نہ پیا تے رب نے ایک تھوڑی جی چومڑ لائی ہے تے تیرا میں چوسنی والا منہ ویکھیا تے نہ شاہ جی رلو شاورا نہیں رلنا شاورا پہلا جی دستن پے یار دے بوئے تو ہی منظور ہوندا ہے جڑا پانڈا صاحب سبحان اللہ سرکار کو ریا جی 15 دن 20 دن مہینہ کچھ نہیں آکھیا نہ آکھیا نماز پڑھ نہ آکھیا روزہ رکھ چپ کر کے ایک دارے سردیاں دا موسم آ گیا کہاں دین او جڑا ڈیرا نہیں اوپر او جڑا راہ وچ چٹی مسجد تے لگی ہے تو پرلے پاسے ڈیرا اوتھے لگا جا تے انہاں نوں جا کے آکھ کال دیتا او جو ہوندے سن مٹی دے دور یاد آ گیا جی تساں دیکھے تے مائیاں او این کر کے دتیا ہوندا سی چاٹی تے گنیا تے او انہاں دتا تا کھن لگا جا انہاں کول لسی لے لسی آ گئی تو پہ بیٹھے سن سردیاں دا موسم سی تے جدو لسی آئی نا سرکار نے کوئی اودے تے گتا را بابا دے جو ڈگر ٹلی نا دو واری انجا اشارہ کیتے اسو نا بابا جی آکھا سی گل نہیں کوئی کرنی بس چپ کر کے اکھاں نال گل کرنا اشارہ کیتے اسو جدو ڈگر ٹال گئی تاکھن لگی یار بڈھا بندہ تے ہن جے میں لسی پیتی تے میں تے رات پالا لگے گا چھڈو پرا سی لسی پیندے نہیں تے تو جا نا نہر تے تے لسی روڑ کے نا پانی لیا میں پانی پی گل دی آواز آ رہی ہے میں جان کے سکون نال گل کرنا کہ تینوں سمجھ آوے میں کی گل پہ کر رات بھی جاگے ہاں کچھ جاگن دا مزہ بھی کیا ہوئے وہ سمجھ کیا ہوئے نا کوئی شعور دی دنیا دی اکھ تے کھلے نا تے شیشہ جدو ویکھی دا ہے تے منہ پاوے کیڈا چمکایا ہوئے تے شیشہ بھی تے صاف کر کے ویکھی دا ہے تے شیشہ ہوئے گندا تے وہ سارا گندا تیرے منہ تے نظر آونا نہیں شیشہ صاف ہوئے تے عرش ہے جے شیشہ گندا ہوئے کوئی شاید نظر آونا گیا واہ واہ دیر لا کے نا آ گیا سر بادشاہ لوگ پانی اچھا دیر کیوں لائی آپ اتنا ٹائم کیوں لگ گیا ہے صوفی جی کیجے واہ جی واہ ہوں لینا ویلا آیا تو جھوٹا پہ لینے ہو میرا جھوٹا تو لے کے جاؤ مال جی ہو گئی ٹھٹ ہوں جی ٹھٹ ہونی نہ ہونا تو پھر آنا بھی نہیں واہ جی واہ ٹوپی پائی داڑی رکھی قسمت دیدار بھی نہیں میرے گھر دو زنجیراں نے ایک صبراں دی ایک قدراں دی اوے کوئی لگے اج تک پار بھی نہیں کسے منی اپنی ہار کئی جنگل گہنے پیندے نے کئی صدمے سہنے پیندے نے جڑا عاشق بن کے سکھ ڈھونڈے جڑا عاشق بن کے سکھ ڈھونڈے اودی قسمت وچ دیدار نہیں ہن سرکار نے فرمایا کتے رہیا ٹائم بڑا لا کے آیا دیر کیوں کیتی آنا جی جدو لسی روڑی ہے نا انج وچ پایا پائی پانی جدو پانی پایا نا تے جڑی او اتنی دیر لسی رہی ہے نا اے جڑا مٹی دا دور نہیں ایں دے اندر وار نا کیا بھی لگیا سی تے چھڈی بھی لگی سی کہندا میں پانی روڑیا او وچ تر گئی ہے پھر میں ہاتھ ماریا ہاتھ ماریا ہاتھ مار کے نا پھر پانی پایا تے میں ویکھیا میرا ہاتھ وی چکنائی والا ہو گیا تے وچ پھر نکے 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 نا او چھڈا وی رہ گیا تے نکے نکے او جڑی چھڈی ہوندی ہے بون او وچ پھر لگا سرکار فرمایا پھر کی کیتے ہی اکھ لگا پھر میں لئیے ریت تے ریت لے کے نا اندروں پانڈا مانجیا تے چنگا مانجیا پھر میں ہاتھ ماریا جدو میرا ہاتھ چکنائی تو دور ہو گیا نا تے میں سمجھ آ گئی پھر میں پانی پایا وہ بیٹا ہے جی کیتا کیوں ہی
اے وجہ کی ہے کہندا تسی اللہ دے ولی ہو میں تہاڈا غلام ہاں تہاڈے کول رہنا تے میں تاں صاف کیتا ہے کہ اللہ دے ولی نو پانی دینا ہے تے اندر گندا نہ ہوے مسکرا کے فرمان لگے او ایک بندے نو پانی دتا ہی تے اندروں پیالہ ٹوٹا ہی باہروں کیوں نہیں ٹوٹا اس اکھیا پانی تے رچ پانا باہر دا کیڑا مطلب ہے فرمان لگیا جڑی داڑھی ٹوپی کپڑے زندہ کھن سرما اے باہر ہے دل پاک کر دل پاک کر یہ پیالہ پاک کیتا ہی تے مان گئی بندے نو پانی دتا ہی دل پاک کر رب نو پیش کر اندرو پیالہ مانجتا نا باہر ٹوپی بھی تیری سوادی مجھے نا وٹ بھی ٹیٹ کپڑے بھی بڑے سونے کدی کرنڈی پا لینا کدی بوسکی پا کے کدی خسا پا کھوں کھوں گڈی گڈی بہ جانا موٹر سائیکل وڈے تے بہ جانا کھیں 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 ٹڑی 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 کڑی نہیں کام ہونی قبر چ کوئی گڈی لا کے گیا کوئی مال کیڈا بھی تیرا پتر وفادار ہے قبر چ رجسٹری رکھ نہیں سکتی آج تک بی بی کیڈی محبت والی ہے تو 100 تولہ سونا بنا کے دیتا ہے کسے بی بی آکھیا اے امانت ہے میرے جنے دی اے مر چلیا میں سرانے رکھنا اگلے دن میں نا لاہور ایک جنازے تے گیا بڑا امیر کبیر بندہ تے جنازہ پڑھ کے جدو قبر تے گئے نا بابا جی وہ جا تھلے نہیں جی پاندے وہ مسلح وہ کھجور دے کھگے دا ہوندا ہے انہی گل ہے وہ جدو انہاں وچ پایا نا وہ مسلح ذرا وڈا سی تے وہ جدو وچ پایا نا انج کر کے نا کوڑا جا ہو گیا ایک بندہ اتھے واہ داڑی شاڑی ٹوپی شوپی والا بار ٹھٹ مٹ کو سکے باہر کڈ جی سر کی کراں اس کے دے کئی بار اس نے کینچی دیا کوئی نہیں کئی ایسی وہ کئی ماری نا ٹپا ٹپا مار دے وہ ڈنگے پھرنگے نا ادھر کٹتا گیا ادھر نکاح ہو گیا پٹھا ہو گیا نا اس آخیا جا چھوٹا حصہ تھلے چا رکھ تو وڈا اتنے چا رکھ میں اتو ویکھ رہا سا تو میں آخیا ناصر سلطان ثابت مسلح میں نہیں لبیا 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 کفن تھلے سرانے تھلے اٹ بھی نہیں رکھی ہاں سرانے تھلے اٹ بھی نہیں رکھی تے پڑیاں تے پڑی ٹھوک دتی ٹچ پھر جناب مٹی دے وچ نا تھوڑا جا بابا جی پانی پایا جے اونوں گندیا نے جی درزہ نہیں سن انہوں نے وہ بند ہو گیا پھر پوندی والے پاس ایک چادر رکھی سن کیوں کڈی جی رہن دیو نہیں اتنے نہیں لوگ کیوں کر لیں گے وہ نہیں جی عذاب کپڑے کی ضرورت نہیں حکم نہیں بس کفن ہے دی پھر تھوڑے نال بھی انجی نہیں ہونا دعا کرو ان شاء اللہ سجنا وچ موت آوے سجنا میں کفن دفن ہوئے سجنا میں گسل ہوئے کسی صاحب نظر دی نگاہ نہ جنازہ پڑی ہوئے کوئی سائیں بن کے دفن کرے کوئی لاجپال ہو کے قبر تے دعا منگے تیرا اصل سفر زندگی دا اے میلاد چنیاں لان دا نا میلاد نہیں لیٹا لان دا نا میلاد نہیں ایک پیار ہے اصل میلاد نبی دا پیار دل وچ بس دوستو ایک بات میری رہ گئی ہے وہ میں کر کے اجازت چاہنا بڑا ٹائم ضائع کر لیا حضرت جبرائیل علیہ السلام 124,000 کم و بیش انبیاء دا وزیر تے دیدار گلاں کیتیاں رب دا پیغام ذرا غور کرو کوئی معمولی گل جڑا نواز شریف دا سیکرٹری شہباز شریف دا عمران خان دا سیکرٹری ہوئے اُدے پیر نہیں چکے جاندے جڑا نبیاں دا سیکرٹری ہوئے پھر ساریاں زبان نہ پہ جاندا ہے ساریاں تے ساریاں زبان جاندا پیا تے گلاں جا کے رب دیاں میں ایک مولوی کے سوال کیتا میں کہا مولوی صاحب تسی بڑی عرش عرش دیاں تے نور بشر دیاں تے صحابہ تے اہل بیت دی جنگ بنا دتی کیتی ہے میرے کول ایک التجا ہے میں نے تے دسو جدو جبرائیل آ کے گل کردا سی اُدا لہجہ کی ہوندا سی
سوال ہے ہن میں گفتگو کر رہا ہوں تسی کدھر بھی میری تقریر سنو تانوں سمجھ آ جانی ہے ناصر سلطان بول رہا ہے اے تواڈے مسجد امام پاک تشریف لے گئے یہ تقریر کر رہے ہیں تسی ڈیرے تو جو سپیکر کھلیا تسا آکھنا نہیں فلانا بول رہا ہے میرا سوال سی اس بندے کے ابراہیم دے لہجے دا پتہ ہی ایک لاکھ چوبی ہزار انبیاء نہ جو گلاں کردا رہیا اس جبرائیل نے اللہ دی بارگاہ جا کے جوڑ کے عرض کیتی مولا میں سجدہ ریزی کرنا چاہتا اللہ تعالیٰ نے جبرائیل علیہ السلام نے ترکیب دیتی ترتیب بنائی ترغیب دیتی کہ تو دو نفل اس طرح پڑھنے انہیں نوریاں دا فرشتہ تے نبیاں دا سیکٹری نفل استاد دا کون اللہ اللہ پاک نے انہوں عطا فرمایا طریقہ انہیں نفل پڑھے ایک روایت 40,000 سال میں دو نفل پڑھے دوسری روایت 70,000 سال میں 70,000 سال تے ایک روایت 40,000 سال تسی اے جڑے انہاں غازی دے کوٹا دے تسی 40 کر لو چلو اگلے طریقہ چھڑنے تسی 40 دے اکتفا کر 40,000 سال فرشتہ ہے جبرائیل علیہ السلام 124,000 انبیاء دا پیغام رسانے دا نہیں زیارت بھی کیتی ہے وہ ایک ولی دی زیارت کر لگی ہے تے قبر وچ حشر نہیں ہوندا دیدار رسول ہوندا جنے 124,000 انبیاء نال گلاں وی کیتیاں دیدار وی کیتا ہے او آ کے اللہ نے پیاندا یا اللہ میں دو نفل پڑھا ہے چڑے چڑے پیادا ہے اللہ آندا یہ کیڑا وڈا کام کیتے یہ تو کیڑا وڈا کام کر کے آیا سن جبرائیل میرے روح زمین نے 124,000 انبیاء دا جڑا آخری نبی سردار نبی سلطان نبی امام الانبیاء محمد ہونا ہے اودی امت نے جڑی صبح دیا فرضاں تو پہلا دو سنتا پڑھنیاں اس محمد نے امتی دیا دو سنتا تیرے انہاں نفلاں تو افضل زیادہ کھول نہ میری آواز بھی تھوڑی کر دیتا تو آنے نہ میری سمجھ آئی وہ نہیں سمجھ آئی جبرائیل علیہ السلام نے اللہ پہ آدھا ہے جیرے میرے آخر الزمان نبی دے امتی ہونے نا اسی امتی نہیں کسی نے امتی ہونے کی شک ہے اینا نے جیری سویر دیا فرضہ تو پہلا دو سنتاں پڑھنی ہے نا شاہ جی کوئی نہ پہ سن دے وہ پائی جیڑیاں سویر دیاں فرضاں تو پہلا نائی سارے بدلا لیا ہے شکر الحمدللہ واہ بھائی مائی اجن دے پتراں نوں ویکھیا دل خوش ہو گیا ذرا سنیا جے میرے کولو اللہ کہہ رہا ہے اجے ڈیپو لاندے ہو کپڑے دے وی سنو نا خدا واسطے اللہ دی عزت دی قسم ہے جدو تولیے تے ناپیے تول کی فرق آ جائے ناپ کی فرق آ جائے محمد دا غلام نہیں رہندا بس چیلنج نال بات کرنا قرآن و حدیث نال بات کرنا تول بھی پورا رکھ بول بھی پورا رکھ تول بھی پورا رکھ بول بھی پورا رکھ اللہ قرآن جلان فرما رہا ہے میری وان تے راضی ہو جا سونا بنایا یا کالا یا چٹا بڑا یا چھوٹا امیر رکھیا یا غریب رکھیا محلہ وچ رکھیا یا جھونپڑی وچ رکھیا اللہ فرما رہا ہے میری وان تے راضی ہو جا شکوا نہ کری قیامت والے دن جو میرے کو لے کے آئے گا میں بھی راضی ہو جاؤں اللہ پہ آخر ہے قرآن سے شکوا نہیں کرنا کہ میرے بھرا دی گڈی ہے تو میرا سکوٹر بھی پینچر ہو گیا تیرے بھرا دا وارث کون ہے تیرا کون ہے وارث جی انہوں سکوٹر انہوں گڈیاں دیتیاں سٹین نہیں دیتیاں جی نہیں دیتیاں تا میں شکر ادا کر جی انہوں دیتیاں سے انہوں ہی شکر ادا کرنا چاہیے وہ ویخ رہا ہونا ہے قرآن پڑھو علماء کرام تشریف فرما وہ دے کے بھی ازماندہ ہے لے کے بھی ازماندہ ہے تے جدو آنکھیں گا نا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پروازر مرگے نہ رکھا میں تامی ہوئی ہے تجھے کدی سکی کھانی پہ جائے تامی ہوئی نہ تیری مرگے کھانا اممہ دا نہ بدلین ہے تے نہ سکے کھانا تیرے ابے دا کوئی قوم ہو رو جانی ہے اسے ماں دا تکتا جگر ہے اسے پیو دی نانال پچانے
ਐਵੇਂ ਨਾ ਪੂਤਿਆ ਕਰ ਉਹਦੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸ਼ਾਦੀ ਦੇ ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਵਾਰੀ ਆਇਆ ਸਾਂ ਤੇ ਵੇਖਿਆ ਤੇ ਫਿਰ ਮਰਾਸੀਆਂ ਕੋਲ ਤੂੰ ਸੋਟਾਂ ਕਰ ਐਂ ਕੀ ਕਰਕੇ ਇਸ ਮੂਵੀ ਅੱਗੇ ਪਿਆ ਬਣਦਾ ਸਾਂ ਇਸ ਮੂਵੀ ਨੂੰ ਛੱਡ ਜਿਹੜੀ ਆ ਤੇਰੇ ਨਾਲ ਦੋ ਮੂਵੀਆਂ ਲੱਗੀਆਂ ਇਹਨਾਂ ਦੀ ਸ਼ਾਲਾ ਰਿਪੋਰਟ ਅੱਛੀ ਹੁਣ ਜਾ ਕੇ ਦਈਏ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਆਂਦੇ ਨੇ ਵੀ ਰਿਪੋਰਟ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਤੇਰੀ ਅੱਛੀ ਹੈ ਇੱਕ ਹੁੰਦਾ ਨੈਗੇਟਿਵ ਤੇ ਇੱਕ ਹੁੰਦਾ ਪਾਜ਼ਿਟਿਵ ਮੈਨੂੰ ਟਾਈਫਾਇਡ ਹੋ ਗਿਆ ਨਮੂਨੀਆ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਰਿਪੋਰਟ ਕਰਾਈ ਤੇ ਮੈਨੂੰ ਉਸ ਦਿਨ ਪਤਾ ਲੱਗਾ ਉਹ ਆਂਦਾ ਜੀ ਨੈਗੇਟਿਵ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਕਰਾਇਆ ਤੁਸੀਂ ਆਖਿਆ ਪਾਜ਼ਿਟਿਵ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਉਸ ਆਖਿਆ ਨੈਗੇਟਿਵ ਦਾ ਮੈਨਾ ਹੁੰਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਪਾਜ਼ਿਟਿਵ ਦਾ ਮੈਨਾ ਹੈ ਲੋ ਡਾਕਟਰ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਮੇਰੇ ਖੂਨ ਨੂੰ ਟੈਸਟ ਦਿੱਤਿਆਂ ਕਿ ਇਹ ਪਾਜ਼ਿਟਿਵ ਹੈ ਤੇ ਨੈਗੇਟਿਵ ਹੈ ਤੇ ਇਮਾਨ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਨਾ ਵੀ ਇਹ ਨੈਗੇਟਿਵ ਹੈ ਕਿ ਪਾਜ਼ਿਟਿਵ ਹੈ ਤੇ ਫਿਰ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿੱਥੇ ਅਲੀ ਦੀ ਗੱਲ ਕਰੀਏ ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਲਈਏ ਪਾਕ ਜ਼ਾਰਾ ਦੇ ਪਾਕ ਤਾਜ ਦੀ ਗੱਲ ਕਰੀਏ ਮੁਹੰਮਦ ਦੇ ਵੀਰ ਦੀ ਗੱਲ ਕਰੀਏ ਹਸਨੈਨ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਗੱਲ ਕਰੀਏ ਤੇ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਮਾਰੀਏ ਜਿਹਦਾ ਚਿਹਰਾ ਗੁਲਾਬ ਦੀ ਫੁੱਲ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਖਿਲ ਜਾਵੇ ਉਹ ਬਾ ਇਮਾਨ ਹੁੰਦਾ ਤੇ ਜਿਹਦੀ ਸ਼ਕਲ ਗੰਦੀ ਹੋ ਜਾਏ ਉਹ ਹਰਾਮੀ ਵੀ ਹੁੰਦਾ ਤੇ ਮੁਨਾਫਿਕ ਨਾਰਾ ਹੈਦਰ ਦਾ ਮਾਰੀਏ ਤੇ ਮਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਸਲਾਮਤ ਹੋ ਜਾਵੇ ਜਿਹੜਾ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਸੁਣ ਕੇ ਥੋੜ੍ਹਾ ਕੁਛ ਕੁਛ ਕਰੇ ਨਾ ਮੈਨੂੰ ਅਗਲੇ ਦਿਨ ਇੱਕ ਬੰਦੇ ਨੇ ਆਖਿਆ ਵੀ ਸ਼ਾਹੀ ਤੁਸੀਂ ਬੜੀ ਸਖ਼ਤ ਤਕਰੀਰ ਕੀਤੀ ਹੈ ਮੈਂ ਆਖਿਆ ਮੈਂ ਗੱਲ ਹੀ ਕੀਤੀ ਹੈ ਕਿਹੜਾ ਜੁੱਤੀ ਮਾਰੀ ਹੈ ਮੈਂ ਇਹੀ ਆਖਿਆ ਨਾ ਅਲੀ ਨਾਲ ਜਿਹੜਾ ਬੁਗਜ਼ ਰੱਖੇ ਨਾ ਇਹ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਚੌਧਰਾਣਿਆਂ ਦਾ ਵਿਆਹ ਹੋਵੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਭਰਾ ਬੂਹੇ ਅੱਗੇ ਖਲੋਤਿਆ ਹੋਵੇ ਅੱਗੇ ਵੱਡੇ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਉਸ ਬਰਾਂਡੇ ਥੱਲੇ ਹੋਣ ਤੇ ਭਰਾ ਨੂੰ ਧੱਕਾ ਮਾਰ ਕੇ ਆਵੇ ਇਸ ਚੌਧਰੀ ਤੈਨੂੰ ਗੱਲ ਨਾ ਲਾਣਾ ਨਹੀਂ ਲਾਣਾ ਨਾ ਨਿਕਲ ਜਾ ਮੇਰੀ ਸ਼ਾਦੀ ਤੋਂ ਤੂੰ ਮੇਰੇ ਪਿਓ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਸੱਕਾ ਨਹੀਂ ਬਣਿਆ ਮੇਰਾ ਸੱਕਾ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਤੇ ਜਿਹੜਾ ਅਲੀ ਨੂੰ ਟੱਪ ਕੇ ਮੁਹੰਮਦ ਅਲ ਜਾਵੇ ਉਹ ਹੀ ਨਹੀਂ ਸੀ ਤੇਰੀ ਦਾੜੀ ਨਹੀਂ ਵਿਖਲਾਉਂਦੀ ਤੇਰੀ ਟੋਪੀ ਨਹੀਂ ਬਿਖਲਾਉਂਦੀ ਤੇਰਾ ਇਮਾਨ ਟੱਚ ਟੱਚ ਪਿਆ ਕਰਦਾ ਯਾਦ ਰੱਖ ਲੈ ਅਲੀ ਦੀ ਹਿਸਟਰੀ ਪੜ੍ਹ ਕੇ ਦੇਵੇ ਜਿਤਨੇ ਅਹਿਸਾਨ ਅਲੀ ਨੇ ਇਸ ਦੀਨ ਤੇ ਕੀਤੇ ਨੇ ਸਾਰੇ ਔਲਾਦ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿੱਤੀ ਖਾਨਦਾਨ ਹੀ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿੱਤਾ ਤੇ ਜੰਗਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜਿਸ ਜੰਗ ਵਿੱਚ ਅਲੀ ਖਲੋਦਾ ਸੀ ਨਾ ਇੰਜ ਕਰਕੇ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨਾ ਮਰਹਬ ਨੂੰ ਅਲੀ ਪਾਕ ਨੇ ਤਲਵਾਰ ਨਾਲ ਪਿੱਛੋਂ ਜ਼ੋਰ ਟੋਟੇ ਕੀਤਾ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਪਹਿਲੇ ਹੀ ਦਿਲ ਹਰਾ ਕੇ ਰੱਖ ਬਸ ਬਾਤ ਖਤਮ ਕਰਨ ਲਗਾ ਜਦੋਂ ਆਇਆ ਨਾ ਮਰਹਬ ਸਾਹਮਣੇ ਅਜਾਦੇ ਤੇ ਗੱਲ ਕਰ ਲਵਾਂ ਕਿਸੇ ਦਾ ਮਤਲਬ ਦਿਲ ਭੈੜਾ ਪੈ ਜੇ ਕਿਸੇ ਦਾ ਈਮਾਨ ਭੈੜਾ ਪੈ ਜੇ ਕਿਸੇ ਦਾ ਭੈੜਾ ਪਵੇ ਤੇ ਪਤਾ ਲੱਗੇਗਾ ਤੇਰੀ ਅੰਮਾ ਕੋਈ ਗਲਤੀ ਤਾਂ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜਿਹਦੀ ਮਾਂ ਗਲਤੀ ਕਰੇ ਉਹਦਾ ਪੁੱਤਰ ਅਲੀ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਜਾ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਜਿਹਦੀ ਮਾਂ ਪਾਕ ਦਾਮਨ ਹੋ ਕੇ ਹੋਵੇ ਉਹ ਅਲੀ ਦੇ ਦਰ ਤੋਂ ਖਾਲੀ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ ਹੁਣ ਸਮਝ ਆ ਗਈ ਜੇ ਹੁਣ ਭਾਵੇਂ ਤੂੰ ਉੱਚੋ ਸੁਭਾਨ ਲਾਖੇ ਨਾ ਜਦੋਂ ਮੈਂ ਹੁਣ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਣਾ ਅੱਛਾ ਡਾਕਟਰ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਪੋਜ਼ਿਟਿਵ ਤੇ ਨੈਗੇਟਿਵ ਇਹਨੂੰ ਟਾਈਫਾਇਡ ਹੈ ਤੇ ਇਹਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਣਾ ਕਿ ਤੇਰਾ ਰਿਜ਼ਲਟ ਪੋਜ਼ਿਟਿਵ ਹੈ ਮੇਰੀ ਮਾਂ ਨੇ ਮੇਰਾ ਨਾਂ ਮਰਹਬ ਰੱਖਾ ਹੈ ਤੇ ਤੂੰ ਬਾਅਦ ਚ ਮੇਰੇ ਕੋਲ ਨਿਕਲੋ ਇੱਥੋਂ ਸਰਕਾਰ ਨੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਨਾ ਜਰਾ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ ਮਰਹਬ ਬੜਾ ਟੀ ਟੀ ਕਰਦਾ ਆਇਆ ਤਾਰੀਖ ਪੜੋ ਨਾ ਹਲਾਲ ਦੇ ਕੋਲੋਂ ਪੜੋ ਨਾ ਇਹ ਖਿਆਲ ਹੈ ਅੱਛਾ ਮੇਰੀ ਗੱਲ ਦਾ ਗੁੱਸਾ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਗਏ ਹੋ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਵੀ ਜਾਓ ਤੇ ਕਿਹੜਾ ਡਰ ਹੈ ਸਾਡਾ ਸਾਈਂ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਮਨਜ਼ੂਰੀ ਹੋਵੇ ਤੂੰ ਰਾਜ਼ਕ ਨਹੀਂ ਅੱਲਾ ਰਾਜ਼ਕ ਹੈ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਦਰ ਤੋਂ ਟੁਕੜੇ ਮਿਲ ਜਾਣ ਉਹ ਕਿਸੇ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਸਵਾਲ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹਨੂੰ ਜਿਹਨੂੰ ਅਲੀ ਖੈਰ ਪਾਈ ਹੈ ਨਾ ਉਹਦੇ ਬੂਹੇ ਤੋਂ ਦੁਨੀਆ ਖੈਰ ਲੈਣਾ ਮੇਰੇ ਬਾਪ ਨੂੰ ਫਜ਼ਲ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਬਾਉ ਸੁਲਤਾਨ ਨੇ ਖੈਰ ਪਾਈਏ
تے سارا زمانہ فضل حسین دے در تے جاندا ہے تے جنو علی خیر پاوے اوے باو خیر پاوے تے خیر چلی نہیں جاندی جنو علی کرم نوازی کرے ایک واری علی دا ہوت سی لفظاں وچ نہ او دل وچ یاد آ گیا جدوں نے کہا نا میری ماں نے میرا نام مرحب رکھا ہے پھر لب کھولے مولا کائنات اسد اللہ عین اللہ ید اللہ لسان اللہ جیرا ویکھنا عبادت گلاں کرنی عبادت یا کعبہ ویکھنا عبادت ہے یا ابو طالب دے چن دا چہرہ ویکھنا عبادت ہے انج گل ہے کیا ہو جنگ ہوئے گی جتھے پھر حسن ایندا بابا قدم ٹکا کے باہر آئے رسول مختار فرمایا سویرے علام انہوں دیا گا چنڈا انہوں دیا گا جی دیا تو جفت آوکے لو جی آئے بہت لمحہ مدان ہے بس ختم کرنے لگا نراز سے نہیں ہوگا میرا دل سی اسدے اسدے جائیے مو بنا کرنے جائیے راتی میں سواد آگیا سوان دا بھی سواد آجے ایک نہیں ہو سکتا ہے اہل بیعت دیا گلان کریے سوان دا سواد نہ آگے بابا جی قبلہ حضور محترم میرے ساتھیوں انہیں کیا میری ماں نے میرا نام مرحب رکھا ہے تے بچہ پچھاڑ جائیے وہ یوں جو جنگ چھڑیا جاتا ہے تے علی پاک نے اکھ وچ اکھ پا کے فرمایا میری ماں نے میرا نام حیدر سمجھو ہے تو اکھا نا میری ماں نے میرا نام حیدر حیدر دا لفظ اے مولا کائنات زمانے مقدس سے نکلیا ہے تے کافر مرحب دے کان وچ پیا ہے تے حیدر دا لفظ پیندا گیا ہے اج کل کے لڑدا ہو کے آندا ہے میری ماں کیا سی سارے جگ نال لڑی حیدر نال نہ لڑی میرے مرشد فرماندے نا بیٹا حیدر نے جدوں اپنے منہ جو حیدر آکھیا کیا کہہ تے رکھے ہو رے اج علی نے میدان ہے خیبر تک کیا حیدر میری ماں نے میرا نام حیدر رکھا ہے جدوں علی نہیں اپنے آپ کا کہنا میری ماں نے میرا نام حیدر رکھا ہے حیدر دا لفظ نکلیا مرحب دے کر چ گیا تے جدوں رس کھلیا نا گلے جا پھٹ گیا طرف اٹھیا ہے اوہ شیخ صاحب تلوار نہ تے دو ٹوٹے پہلا ہویا ہے پر زبان نہ پہلے ٹوٹے ٹوٹے اچھا ٹوٹے ٹوٹے نہیں ہویا کہنا میری ماں کیا جی شاریاں نہ لڑی شاریاں نہ لڑی شاریاں نہ جو یہ دلی کا لے پر حیدر نہ لڑی کیا حیدر دی زبان خود حیدر نے کہا نبی پاک نے آکھیا علی دا چہرہ ویکھنا عبادت ہے علی نے نہیں آکھیا نبی پاک فرمایا ہے علی حق دی طرف ہے نبی کریم فرمایا ہے علی جدو بھی کھڑے گا حق دی طرف لے کے جائے گا نبی کریم فرمایا ابو تراب علی نے نہیں آکھیا میں ابو تراب ہاں محمد آکھیا اے ابو تراب ہے آج حیدر خود پہ آخد ہے میری ماں نے میری ماں نے میرا نام حیدر رکھا ہے جدو ہے در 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 جدو حیدر در لفظ آیا نا مرحب دا کلے جی پھڑ ٹوٹے ٹوٹے ہو گیا فقیر دے در تے نا سارے ہی آن دے ایمیں مشکوک نظرہ نال نہیں ویکھی دا جدو ہی ویخ نہیں کسی لو نہ ویخ اپنے آپ لو ویخ تو دوستو بابا جی نے فرمایا اے ٹوپی بارے اے دستار بارے مچھاں بار داڑی بار کپڑے بار کوٹھی بار تے توں باروں کو نہیں پیالہ مانجیا اے پیالہ وچوں مانجی ہاں دا جی ویچ تو ان پانی دینا سی آخن گے ایک بندے نو پیالے پانی دئیے تو وہ گندا نہیں دئی دا تے جیڑا دل پیالہ بنا کے یار دے بوئے تے دئیے دودھ چ پانی پاویے پیالہ گندا ہو جاتا ہے بجلی چوری کریے پانی پیالہ گندا ہو جاتا ہے صحیح چول نہ لاویے پیالہ گندا ہو جاتا ہے ایک مچھ نکی رکھیے ایک وڈی رکھیے پیالہ گندا ہو جاتا ہے تولن لگیا میں یار نو کو رکھ بولنے لگے ہمیں سائیں داؤ کے رہو بسم اللہ الرحمن الرحیم استغفر اللہ